ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو جي بلاول مسجد ۾ پياري نبي ڪريم صلي الله عليه وسلم جي خليفي حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي يوم وفات جي موقعي تي سني رابطا ڪائونسل يونٽ کپرو پاران حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪانفرنس ٿي گذري جنهن ۾ سوين ماڻهن شرڪت ڪئي حضرت صديق ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪانفرنس ۾ مهمان خصوصي مولانا غلام حيدر جبار حيدري خطاب ڪندي چيو ته حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه دين اسلام جي لاء وڏيون قربانيون ڏنيون آهن. انهي موقعي تي ڪانفرنس ۾ شريڪ ماڻهن حڪومت کان مطالبو ڪيو آهي ته حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي يوم وفات جي ڏهاڙي تي عام موڪل ڪئي وڃي. هنن مطالبو ڪيو آهي ته صحابه جي گستاخين خلاف سخت قانوني ڪارروائي ڪئي وڃي، جڏهن ته حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪانفرنس ۾ وقار عمر حضور پاڪ صلي الله عليه وسلم جي شان ۾ نعت شريف پيش ڪري داد ورتيون، جڏهن ته حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪانفرنس ۾ مولانا الياس سميع، يوسف سمون، قاري شاهد قائمخاني ۽ ٻين شرڪت ڪئي. جان، مال، آل، اولاد، وطن سب ڪجھ قربان ڪر ڪي يي دين هم تڪ پهنچايا، آج هم ديکين ڪي هماري پاس تو ڪيا هي، ان ڪي تاريخ ڀي ڪوئي ياد نهين، اس ڪا نام ڀي ياد نهين ڪي ان ڪي وفات ڪا ڪيا دن هي، پيدائش ڪا ڪيا دن هي، ان ڪي ڪيا ڪردار هي، ان ڪي ڪيا فضيلتين ٿي، همين ياد نهين، يي ڪهان ڪسي ني ڪهان ڪي دعا الله تبارڪ و تعالي ڪيجئي انهون ني ڪها آپ اپنا الله اپني بارگاھ عالي ڪي اندر قبول فرمائي ان صحابه ڪرام ڪو جنت حرام جي اندر به جيڪو مقتول ٿين ٿيون ته اسان جو مطالبو اهو آهي ته حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي يوم وفات تي جنهن ڏينهن حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله دنيا ۾ رحلت ڪري ويا هئا انهي ڏينهن جيڪو آهي انهي ڏينهن کي سرڪاري سطح تي ملهايو وڃي عام. اڄ بلال مسجد کپرو ۾ خليفه بلا فصل حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي حوالي سان پروگرام آهي ان پروگرام جي وساطت سان اسان جو مطالبو هي آ ته حڪومت پاڪستان حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي ڏينهن تي ڇٽي جو اعلان ڪري سرڪاري سطح تي موڪل ٿئي ۽ ان کان بعد ۾ حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي جيڪا به گستاخي ڪئي وئي آ پوري ملڪ ۾ ان جا ثبوت موجود آهن. ان جون رڪارڊنگون، ڪلپون موجود آهن، فيس بڪ تي اهي آء ڊيون، نالا، اهي ايڊريسون موجود آهن، ليڪن ملڪ جي مختلف علائقن ۾ اهي توهينون ٿيون آهن، ليڪن حڪومت ان تي ايڪشن نٿي کڻي، جيڪا ملڪ جي سالميت جي لاء انتهائي خطرناڪ ثابت ٿي سگهي ٿي. ان جي ڪري حڪومت کي کپي ته انهن گستاخن کي في الفور قانون ۾. ڪٽهڙي ۾ آڻي ان کي. هي اور يه هر سال اس مسجد ۾ منعقد هوتي هي اور يه خليفه بلا فصل سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪي عنوان سي هي يه اس ليي رکي گئي هي تاڪه هماري لوگ مسلمان جو هي ان ڪو پتہ چلي ڪه سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪا اسلام ڪي اندر ڪيا ڪردار ٿا ان ڪي حضور عليه الصلوة والسلام ڪي ساتھ جو هي وو ڪيا تعلقات ٿي اور 22 جماعت الثاني ڪي حوالي سي بهي اس پروگرام ڪي اندر جو هي ايڪ پيغام ديا جائي گا ڪي 22 جماعت الثاني ڪو لوگ نڪلي مسلمان نڪلي جس طرح ديگر ايام مين جو هي وو ڇٽيان ڪي جاتي هي اسي طرح 22 جماعت الثاني ڪو سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪي جو هي يوم وفات هي اس دن بهي ڇٽي منائي جائي تاڪه هماري آني والي نسلو تڪ يه پيغام پهنچ جائي ڪه 22 جماعت الثاني ڪو سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڪي جو هي وو يوم وفات هي. يثرب باندا الله ڪي رسول ني دعا ڪي يا الله عبدالله يا الله عبدالله ڪا خون ان ڪافرون پر حرام ڪر the تعجب اور حسرت سي ڪهني لگي يا رسول الله مين تو شهادت ڪا طالب ٿا مين تو شهادت ڪي طلب ڪرني والا ٿا مين الله ڪي راه مين قربان هوني والا ٿا آپ ميري ليي يي دعا ڪر رهي هين الله ڪي رسول ني فرمايا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.